بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مراگش گچین سلسلہ برمش توکا ما اتکگ ساڑیاں کراچی ملیر ءَ۔ او ملیر ءَ ابراہیمیہ اسپتال ءِ گیٹ دپا نی ما اوشتاتگاں۔ اور اے اسپتال باز یک نامی اسپتالے، چم ءِ نامی گرامی اسپتالے کراچی توکا، ادا مئے بلوچستان ءِ بازیں مردم کاں پہ چمانی علاج واسطہ ہمے اسپتال ءَ۔ بلے اسپتال ءَ ما وہدے در اتکاں گیٹ دپا منا یک گوارے دست کپت، آ پولیو ورکرے۔ گوار انی منی دیما شیں اوشتاتگ ساڑی ایں اور گوارا یک کسانکیں کولرے بڈا، لہتے فائل دستا ایں۔ بلے ما گوارا پولیو بابت ءَ جست پرس کنیں۔ جی منی گوار، ما ترا دیوان توکا وش اتک کناں، وتی ناما بگوش، تئی نام کئے؟ وژنام باتے۔ دوستاں چہ پیش دوستیں راجا السلام علیکم۔ منی نام زباد بلوچ، ما چہ ملیر دمگا شمے گما ساڑیاں۔ منتوار زباد، ما ترا جست کنیں پولیو چی یے؟ پولیو یک نادراہی یے۔ اچھا، پولیو بیماری چطور شنگ بی؟ اے گوات ذریعہ، یک وائرس ہے پولیو نادراہی، گوات ذریعہ کہ دپ نکا چہ بگر روتانی تک، روتا چہ بگر نہ کہ گوشنت کہ در بیرون تک ہما غسیلتا چہ ہوائے سم آلودگی توکا شنگ و تالان بی۔ پولیو ایک و یک چکی ءَ نہ بی، پورے ماحولا، پورے ورلڈا، پورے دنیا ءَ، پورے میتگا، پورے شہر و دمگا بیتگا۔ ہمے یکیں گوات و فضائی جرت آلودگی۔ اچھا، بانک زباد، ما ترا دیمتر جست کنیں کہ چک کجام عمرا کہتے ہیں یہ پولیو بیماری شکار بی چک؟ چک پیدا بی، ہما بلوچی توکا گوشاں کہ نیمگے حسابیں ننکے گونڈل، آ یک روچا چہ کہ یہ 5 منٹ بیتا پیدا بیتا، امروز تا آتکا، ہمائی چہ بن کہ 5 تا تک، چیا کہ اے ہما کلانی بڑا نازرک۔ پولیو بیماری نام بلوچی توکا جو استے لکوا و پالج گوشنتی، ہمے بیماری جو انگریزی توکا گوشنتی پولیو۔ اچھا، منتوار۔ اچھا، زباد، دیمترا تو مارا بوش کہ پولیو علاج چون بی؟ پولیو علاج نے، پولیو علاج چہ بہتریں احتیاط۔ اے دوئیں قطرہ واری نے 28 روچ یا 25 روچ چک لاپا چہ رو، چک روتانی توکا ہما کمزوری تو۔ جی، جی۔ جی۔ جی، زباد، کریں تو سوبی نے ترگا ہے تو چکا بجے لوگا چہ رسیگے؟ انی وہ ٹیم 2 بجے، وہ تقریباً ہمارا 2 آ 15، 20 منٹ بچتا، تو چکا بجے لوگا چہ رسیگے سوبی؟ من صبح 7 بجے درکائیں، کیمپین دورانا جو کہ پولیو وارینگے ہفتگے مہم ہے۔ یعنی کہ من صبح درکائیں، من بیگاہ 5 بجہ واتر بئیں۔ اچھا، تو منا یہ بوش کہ شما انچیں لوگا روئے، اودا انچیں مردم ہستیں کہ آیانی مات پت انکار کنا بھی ما وتی چکاں پولیو نہ وارینے، یہ وڑیں مشکلات شما دیما کہتے ہیں نہ کہتے؟ جی، ہستے، باز ہستے، لہتے مذہبی آں، لہتے شی امریکہ چالا ان، اے پولیو جو ہستے، یک ویکسینے، بیا پولیو ءَ پاک کنے پورے پاکستان ءَ چہ، پورے دمگ ءَ چہ، چیا کہ چکانی واسطہ لازمی۔ ہمشی تو زر سرا بگر پرائیویٹ اسپتالانی توکا برو، پرچیکا مارا گونا باقاعدہ مات جست بکناں کہ اے پولیو ویکسین یک وال، ایشی حدا گوشاں وال، وال توکا 20 چکے جو استے ڈوز، یعنی کہ ہما چک درمان دو قطرہ یک چکی ہے۔ اگر دو قطرہ چک دپا زیادہ رو بھی نقصان نہیں، بلے چک دپا یک قطرہ رو تو مڑا یہ موارے کانا۔ دو قطرہ اب چکا لازمی۔ اے یکے بوتل توکا 20 چک وا۔ جی، جی۔ اچھا، زباد، ما ترا دیمترا جست کنیں، چونکہ دنیا ءِ آدگہ ملکان توکا پولیو ختم بیتا، پاکستان ءَ پرچا ختم نہ بی؟ پاکستان ءَ ہمے واسطہ، ایشی وجہ ہمشی کہ مردم نوارینا۔ اور باز شریں کہ تو منا کتا کہ پاکستان ءَ نوارینا، دو مئے جو استی شہر پاکستان توکا یکے کے پی کے گوشنتی، خیر پختونخوا سرحد پشاور گوشنتی، ہمدا نوارینا پٹھان۔ یکے مئے بلوچستان توکا کوئٹہ ءَ پشنی ءَ انی جو استے ہمودا بھی یک کیسے درتکا، ہمے وڑا جو استے اے پاکستان ہمے دوئیں شہر زیادہ تر، چار زیادہ تر زد توکا اے نوارینا، چیا کہ چک رون تو کایا، اے من ترا گو یک آلودگی یک گوات سرا پورے ملکا پیلی۔ چیا کہ اچھا، پورے ورلڈ من ترا گڈی جستا کناں، ہما مردم کہ چکاں پولیو نوارینا تو آ چی پیغام دیگ لوٹے؟ ما آیاں گوشاں کہ گروگا چہ پٹگا چہ بہتریں کہ ساریا احتیاط بکا، پولیو ءِ علاج نے، اے دوئیں قطرہ ءَ وارینے، ہر ماہ شمے لوگا کایاں، شما تعاون بکنے، مئے ٹیماں گوں، مئے ورکراں گوں، مئے یو سی سی آں گوں، مئے پورے ملک مردماں گوں، یونیسیف جو استے ادارہ گوں، چیا کہ مئے صحت واسطہ، مئے چکانی صحت واسطہ باز المی، لازمی۔ اگر ایشا نوارینے چک جو استے ہما پالج، ہما پولیو آماچ بیاں گڑا علاج نہیں، چہ علاج سے بہتر ہے احتیاط۔ بالکل زباد، تئی باز باز منتواراں۔ او جی گلیں گوشداروکاں، اے شخص زباد بلوچ کراچی ءَ چہ۔